بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على إمام المرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. منهج الأنبياء في الدعوة إلى الله فيه الحكمة والعقل. درس زتنا سبت فأين أدلته وبراهنه الواضحة الصريحة على أن الحكومة أهم من التوحيد بأنواعه الثلاثة توحيد الربوبية وتوحيد الألوهية وتوحيد الأسماء والصفات وأهم من الإيمان بالله وملائكته وكتبه ورسله واليوم الآخر والقدر خيره وشره. قلت عبد القادر عودة مبال قبصاوي نو إخواني نو السوء بتملكة أحكام الشريعة شريعة الله يالو أحكامه دولة كفلالو كلبها لا أنني دين ما قام يمتاسبت على إذا ما عقائدنا عباداتنا ملكة الوال كل سنة يودك ما تنمي الدولة يمنجس الدرجات ما هو برسمو نمو يقول سووش جنينة بتملكة بدينوش رسبرساتشو بمكاكلاتشو على مستقابر بمكاكلاتشو على عقوبة عندنا الأحوال الشخصية بالله يهونو ونيتاوج دستورية هجمنجس دولة عالم جاي له بالمناسبة يهن الميدات سال كان بهالا على كل حال من على ترى شرعي حكومة من قسم نتمتبلون غير الإسلام عندها كان بهالا من على بل جزءه الأهم دوم الإسلام لي دينات الله يلا الجوة أم أساس بنا أنجب جاوي من على الحكومة من قسم بدينه بلوت نقرون برا هي الإسلام بين الجهل أبنائه وعز علمائه كتنيولاي قد سمعنا لي يفهمونه كلام خطير هي أدجاز النكر وبعيد عن الدقة كضبطنا كإحكام كتنك أجنا كمرة رجعت الجيبة أم يراك أيونا نكر دقة ولا ما رتك أيد اللم ضبط يلا ونقولين يلا رجعت لنا يلا جنازة بيهونا من النوم أبوانو قالوا هذا من ألف فأين أدلته الذي ثم أخرجوه وبراهنه الواضحة قلت وانا مرة جويتها له الصريحة قلت وانا ما شامل وانا مرة جويتها له يسو لأن الحكومة من جد في بلد أهم جبت عن قبل قابله من التوحيد كتوحيد جبت عن قبل قابله كتوحيد بلتان عن قبل قابله سلمه من أي قلت وانا مرة جال أين براهنه أين أدلته لذهب بابله الصريحة الواضحة إن رفضتها قلت وانا مرة جيتها لأن الحكومة أهم من التوحيد بأنواعه الثلاثة مكناتهم إسلام لي الجزء الأهم سبال كتوحيد ولا دربان بلد ماذا يتعلموا يعني من التوحيد بأنواعه الثلاثة توحيد الربوبية وتوحيد الألوهية وتوحيد الأسماء والصفات توحيد صوص كائنات زرفوش كانوا كنني كصوص زرفوش كذي يبلتال من قلت الناس ما نقدر يبلتال منه من أين تمر جاله أين براهنه الواضحة الصريحة قلت أنا مرة جابنا يعني توحيد الربوبية الله سبحانه وتعالى جزاك الله خيرا الله سبحانه وتعالى بجنته نعم بتشنيانو يميلونا وتوحيد الألوهية بتملكنته بتشنيانو يميلو وتوحيد الأسماء والصفات بس موتنا ببهرياتو بتشنيانو يبالو هي توحيد زرفوش مال يتوحيد زرفوش صوص مال نعم إهنن كذي كله يبلغ يمينه يتنو مرجو يتعلو أمتى أستي مرجو يتنو تجمع رقمه وأهمه أهون مين من قسمة من نجر الجيل وتام أساس سابي أنجو جابينه منه من الإيمان بالله بالله سبحانه وتعالى ما من كمله ما نقول مثلا أركان الإيمان الستة تناقر عليه سو أنت أنتم بل جزء الأهم من الجيل وتام أنجو جابي أكل الإسلام أكل أنجو جابي مالك يمن قسم قدامه ولا وأهم من الإيمان يعني على أن الحكومة أهم من الإيمان ما تلزمنا تاسره بالله بالله كماما جوتام أنجب قابينه يميلو وملائكته وملائكته كماما وكتبه بمطافه كماما ورسله بمرسلنهم ولو من آخره ما ترشوا عنهم والقدر بقدر خيره وشره خيره وشره من كان يهون مدفهم يهون كان قدر يبس الجوتام أنجب قابينه يميلو يتل النبي عليه الصلاة والسلام الناس تموت إن استمرت أيضا لم سبحان الله إن أنقب قبي
ነው ብለው ይሄን ሁኩማ አንባል ነገር አንገብጋቢ ነው ያስተማሩት ወይስ ያስተማሩት የተውሂድ ጉዳይ አርካን الاسلام الخمسه اركان الايمان السته اي نعم ይሄን ግን አላነሳውም ይሄው ተጨማሪ واهم من اركان الاسلام ከኢስላም አዝናቶችም ይበልጣል እጅግ በጣም አንገብጋቢ ነው የሚለው የታል زادهم تستهترون يعني أين أدلة وبراهين الواضحة الصريحة على أن الحكومة أهم من التوحيد عنده لما أهم من الإيمان بالله وملائكته أهم من أركان الإسلام كنني كله كتوحيد كأركان الإيمان أكيد أنه لما كأركان الإسلام الخمسة كذي كله يبلت الجيوة عن قبل منه يتعلم الرجو كي تمسك نزمرهم يزباركون يتعلم وأهم من أركان الإسلام شهادة أن لا إله إلا الله أركان الإسلام كالله سبحانه وتعالى بحق يملك أملاك الأمره ما مذكرنا عنه وأن محمدا رسول الله وأن محمدا ألف أرقبت رسول الله محمد عليه الصلاة والسلام يا الله سبحانه وتعالى ملك يناشبه ومسكر هي عندنا وإقام الصلاة صلاة مسرتنا مالته دمبون تبقوا مع قام مسجد وإيتاء الزكاة زكاة مسجد وصوم رمضان نصوم وحج بيت الله الحرام يا الله هم بيت ما قبل يتملوا إيه أمستوتوا وسائر العبادات كلهم عبادة وشود مالته كلهم عبادة وشود يبلغ الجيل وتعالى قبل يالو يتنو من المرة جايتها والأذكار كأذكار وشود يبلغ الملو والأدعية الدمو دعاوش سبحان الله كلهم يقولوا أنجم قالوا يمنقص قدامه منه يتمتعه يسمى الرجال هي بإسلام يجمعوا مزبارك مواشيك ما نكتف مالكم سبحان الله الحكومة حق أو حكومة حق من قسنت حق مكادة ما بتنو حق له قل حق هنا من حقوق الإسلام الإسلام لا يكادوا مبتوج إسلام بزو مبتوج كان زانا عندنا سووتو سايهون هون رجال الحكومة سايهون يمنقص سووت سايهون شوف حكومة متباو نجر فالله فرد مدانية يباو نجر ما حقنا من حقوق الإسلام بركاته مبتوج كان زانا مبتوج بكاته عندنا وواجب جدتانه من واجباته إسلامي جدتان يتصالوا نجر كان زانا عندنا نعم القرآن والسنة مدانية ما من نلبس لا شك الحكومة حق من حقوق الإسلام وواجب من واجباته إسلامي كانوا جدتان عندنا ثم إن كان مراده يدسو على موكونا رجال الحكومة يمن قد سوتنا أسوى كهونا كناتم يتي حكومة متباو نجر جيوة أمان قبقابين يتي أساسا بلش بدينات اللي بروسل ثم إن كان المراد رجال الحكومة يمن قد سوتنا فلوكونا فليس جزء من الإسلام إيه الإسلام أكلا بالناس سوتو يعني وتو من قد سوتو الإسلام أكلا نتو ولا إسلام يرجع أتو من رجعوت مالك ليبان كراتو لازم يسرانتو ቀጥታች ግደሉ የሚገረፉን ከሆነ መሰሉ ይገረፉ የሚለው ይሄ ንሱሶቹ መረጃዎቹ ናቸው ወይስ ዳኛዎቹ حكومة ሲባል ምንድን ነው የሚፈልገው حكومة ሲባል ማን ነው ተባበሩ حكومة ሲባል ሰዎቹ ናቸው ወላ ሰዎቹ ዛሬ ሰዎቹ ነው ነገር ግን ሼኹ ምን አሉ የዚህ ዓላማው ሰዎቹን ፈልጎ ከሆነ እነዚህ ሰዎቹ ፈለተ ጁዝአን من الإسلام الإسلام አካል አይደለም ናቸው አይደለም وإن كان المراد بها النصوص الإسلامية إسلام يقولون من رجعوا عصبوا كونجن التي تطبقها الحكومة النجوم تفصامي ينادر واجب تطبيق ما تفصامي يكون أن يتناولوا نجوم يتناولوا إسلام يقولون من رجعوا فلقوا كونه فهي فعلا أو بتكبر ما جزء من الإسلام الإسلام من ناتو أكثر سناتو مثال يبان في قرطو فمن يقرطو مثال فنصنا مرجع سلام قرطو من العدد أيوة እነኚህ ንጉሶቹ ተግባራዊ የሚያደርጉት ነሱ መረጃው ፈልጎ ከሆነ አው የዲናችን ነው አካል ነው ነገር ግን የዲናችን አካል ሆኖ እያለ ግን ከአርካን الاسلام ከአርካን الإيمان ከተውሂድ ይበልጣል ይሁንማ ነብያቶች መጀመሪያ ሲላኩ ተግባራዊ ታደርጉት ነበር ነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም መከላከያ ወስደው አመቱ ሲቆዩም ተፈጸመ ያደርጉት ነበር ነገር ግን በእኛ ከተሰጡ በኋላ ነው ደውላ እስላማዊ የሆነ ሀገር ከመሰረቱ በኋላ ነው የባንዲ ቆራጥ ዝሙት የሰራቸው እንዲገረፍ ወይም እንዲገደል የተደረገው ማለት ነው ሁሉ ህጋዊ ነው ምንድን ይሄ من حقوق الإسلام እና وواجب من واجباته ነው እንጂ እስላም ላይ ዋና አንገብጋቢ ርዕስ ተደርጎ የሚታይ ነገር አይደለም ዋና ዲናችን ላይ አንገብጋቢ ነገር ነው የተውሂድ ጉዳይ ነው የአርካን الإسلام የአርካን الإيمان ጉዳዮች ናቸው
طيب من قالوا وإن كان المراد بها النصوص الإسلامية التي تطبقها الحكومة فهي فعلا جزء من الإسلام الإسلام عتامه ولكنه نقدر يمثل النصوص المتعلقة بالأمور الفرعية التي هي المعاملات والعقوبات والأحوال الشخصية نقدر الإسلام أكل بيهونم ንጉሶች ተፈጻሚ የሚያደርጉት ነገር ማለት ነው ያው መረጃን ይዘው የኢስላም አካል ቢሆንም ولكنه ነገር ግን يمثل ይወክላል النصوص ማስረጃዎችን المتعلقة ትስስርነት ያላቸውን ማስረጃዎች የሚወክለው ይሄ ርዕስ ማለት بالأمور الفرعية ቅርንጫፋዊ ከሆኑ ነገሮች ጋር فرعي ነው أصل መሰረታዊ ولكنه يمثل النصوص المتعلقة እነዛ መረጃዎቹ ከመጋት ተመሳላቸው بالأمور ከነገሮች ጋር ምን الفرعية ቅርንጫፍ የሆኑ ማለት ቅርንጫፍ የሆኑ ማለት አለትነኛ هي المعاملات معامله مثلا የመስተጋብር የሚባል ነገር ማለት ግብይት ሰዎች እንዴት መጋወት እንዳለባቸው እንዴት መኖር እንዳለባቸው የሚገልጹ የሆኑ መረጃዎች ማለት والعقوبات ቅጣቶችን በተመለከተ والأحوال الشخصية ግላዊ የሆኑ ሁኔታዎች እነ ጦላት እነ ኒካህ እነሱ ነረጃ እነ ኢላ እነ ኢብሃር በቃ እነዚህ عبران النبي هرماتي ነው እነኚህ ምን ናቸው ምን ይባላሉ الأحوال الشخصية ግላዊ የሆኑ ሁኔታዎች አንተም ብቻ ነው የሚመለከት ሚስጋራ ያኛውን ከሚስጋራ የሚመለከት ላሉ الأحوال الشخصية ይባላሉ ግላዊ የሆኑ ሁኔታዎች እነኚህ ጋር ይሄ ምንድነው ይሄ ንጉሶች ተፈጻሚ የሚያደርጓቸው የሆኑ መረጃዎች የሚያጠነጥኑት ምን ላይ ነው እንዳሉት እንጂ ስለ ተውሂድ ወይም ስለ አርካን ኢስላም ስለ አርካን ኢማን ነው አይደለም ይሄ فرعي የሆኑ ነገሮች ላይ ትስስርነት ያላቸው ጉዳዮች ናቸው الى اخره طيب فلا تمثل الاساسيات والاصول ايوه ይህም ደግሞ በቃ ንጉሶች ተፈጻሚ የሚያደርጓቸው ማስረጃዎች ናቸው ተብሎም ከተሰበ فلا تمثل الاساسيات መሰረታዊ ነገሮችን አትወክልም በቃ اساسيات የሆኑ ነገሮችን አትወክልም طيب اركان الاسلام اساس من الاساسيات አይደለም اركان الايمان توحيد ዲናችን ላይ ያለ ምንድነው ምሰሶ ነው ዲናችን ላይ ያለ ምንድነው መሰረት ነው ያን አይወክልም فلا تمثل الاساسيات والاصول መሰረታዊ ነገሮችና እንዲሁ ደግሞ አሳሲያት የሆኑ يعني ግንድ የሆኑ ነገሮችን አይወክልም فلا تمثل الاساسيات والاصول መሰረታዊና ምሰሶ የሆኑ ነገሮችን አይወክልም ነው بل تمثل አትወክልም بل تمثل ይልቁን ተወክላለች ምን بعض الفروع ቀንዘል የሆኑ ነገሮች ቅርንጫፍ የሆኑ ነገሮች ከፊሎች ሌባ ቁረጥ ተገደለን ሰው ሁሉ ለገደለን ሰው ገደል ይቻላል ዝሙት የተራሱ ሙህሰን ከሆነ ቀጥታች ገደሉ ሙህሰን ካልሆነ መስም ይግረፉ ሙህሰን የሆኑ ሙህሰናት የሆኑ ሴቶችን በዝሙት የተጨሰው 80 ጊዜ ግረፉ እስካሪ መደጥ ከዛሬ ተሳተው ግረፉ የሚለው እንደኛ ሁሉዎች በአጠቃላይ ምንድነው የሚወክሉት ምንድነው በግናችን ላይ ያሉ ምን ቅርንጫፎች ነው አላህ ከሆነ ነብያቶች ጋር ጉዳዩ መጋጨት ነው የሚሆነው ማለት طيب فلا يجوز ابدا بጭራሽ አይፈቀድም أن يقول مسلم سو لل تملكت فلا يجوز ابدا أن يقول مسلم او يعتقد أن يقول الناس او يعتقد للناجر مسلمون سو ويم ሊያምን አይፈቀድም انها الجزء الاهم من الاسلام ዲናችን ላይ እጅግ በጣም አሳሳቢና አንገብጋቢው ይሄ ነው ብሎ ሊናገር ወይም ሊያምን ዲናችን ላይ ያለው ዋና አንገብጋቢ አሳማሚ ክፍል ብሎ ማለት የምንድነው የመንግስት ጉዳይ ነው ብሎ ሊናገር ሙስሊሙ አይፈቀድም ሊያምንበትም ይሄ ነገር እምነቱ አድርጎ አይፈቀድም لمن وقد بين الرسول الكريم صلى الله عليه وسلم والقرآن العظيم وأركان الدين وأركان الإسلام وليس في هذا البيان ما يصرح أو يلمح إلى أن الحكومة هي الجزء الأهم من الإسلام واضح يكون غيره سبحان الله سوى استفاته سبحان الله من نظر سنيه እንጂ ግልጽ ነገር ነው وقد بين الرسول الكريم صلى الله عليه وسلم يتكبروا يوم النبي አብራርተዋል والقرآن العظيم يعني وقد بين القرآن العظيم ታላቁ ቁርአን እንዲሁ የተከበረው ቁርአን العظيم ታላቁ ቁርአንም አብራርቷል أركان الدين በዲናችን ላይ ያሉ ምንድን መሰረቶች ተብራርተዋል መልክኛው አለይሂ ሰላቱ አብራርተዋል አብራርተዋል وأركان الإسلام በኢስላም ላይ ያሉ አርካኖችም እንዲሁ ተብራርተዋል በኢስላም ላይ ያሉ አርካኖችን ተብራርተዋል نعم ይሄ من أركان الإسلام ነው ይሄ من أركان الدين ነው ይሄ من أركان الإسلام ነው كله ተብራርተዋል طيب وليس في هذا البيان بذل
ዲናችን ላይ ያሉ ምሰሶች መሰረቶችና እንዲሁም ደግሞ በእስላም ጋር የተሳሰሩ የሆኑ አርካኖች ሩክኖች ሲብራሩ በውስጣቸው የለም ما يصرح በግልጽ የሚያስቀምጥ የለም وليس في هذا البيان ما يصرح بتصريح ማለት በግልጽ የሚናገርም ሆነ او يلمح تلميح ማለት ኢሻራ ማለት በጥቆማ ማለት በግልጽም የለም በጥቆማም የለም لأن الحكومة هي መንግስትነት የሚባለው ነገር ይሄ الجزء الأهم እጅግ በጣም አሳሳቢና አንገብጋቢ የሆነው ክፍል ነው من الإسلام ላይ እጅግ በጣም አሳሳቢ የሆነ ክፍል ነው ብሎ የሚል በተስሪህ በግልጽ ይሁን በተልሚህ በጥቆማ መልክ አንድም አትከኝ ታገኛለህ ما هو أركان الإسلام بتبقى مثال من تسكمته بس ما لا أركان الإسلام مالت من إنه الإيمان بالأمان أركان الإسلام أن تشهد أن لا إله إلا الله وأن محمد رسول الله وتقيم الصلاة وتؤتي الزكاة وتصوم رمضان وتحج البيت ما هو أركان الإيمان أساس بتبقى أن تؤمن بالله وملائكته وكتبه ورسله يا تستمر كم تقارن طيب عنا يلم هذا كيف تمتشوتك إيه ليس من الأساسيات ولا من الأصول بل من بعض الفروع بدنا كلا كانوا أنزلوش كفلون ينوكلون وليس في هذا البيان ما يصرح أو يلمح تلميح لما بمعنى إشارات القوام مالك تصريح قلتنا بقلت يديناتين ركن ما أذنه من بقلت يتكمل يلم إنه لما بتلميح بالقوام مالكم يلم لأن الحكمة هي الجزء أهم جوة أساسا هنا من إنه أكانه جزء يمن من الإسلام للإسلام عندنا قاتلين وعلى كل حال يام هنا يهالو مثل هذه العبارات إنها لقلتاوج تقود إلى الغلو سوتشن وسن على سوتش اللي هنا دلته ترزنيا اللي هنا دلته دمبر اللي هنا دلته ودخلوا إيه اللي قلتنا ما ممكن إسلام لا يبلغ جزء أهم ولا إسلام لا يلوان ناس سابين أجرنا ماله طيب الوجه من النرجع شيء كلام بابا إسلام الوكلو أستماري تبلو كتاب يتعبوا كالو سووا شيء نجر في السماء لا تنسي ترى صوم يردوا ولا كل حين مثل هذه العبارات اللي هنقول التمس تقود سوتشن ثم يمرالو ماله قاعدة شوفوا توالين الرجال ماله تقود سوتشن يمرالو إلى الغلو وده أرزانيات وين دمبر وده مالف وده وسن وده مالف مالف في الناحية السياسية بpolitica قصة عليه مالف politica بتملكته بpolitica أبتش عليه سوتش دمبر عندنا في هذا الجوال يا أبوالله يمكن يصير إسلام لا يكالون هذولش وانا نقدر قالوا كتبا من الناس متابع كوريس وريكالي هايلين ولا سبحان الله دمبر يالله في هنا أمريكا كتير يمر هذا الجهان لمن بدنا تلاقي يالون وانا أكل وانا كفل تقبل هذا الجهان سلامة المرأة هذه ما سبحان الله وإلى إهمال ما هو أهم منها أيوه يدمو بوليتيكا بتملكته دمبر اللي صار كرجال دمبر اللي صار كرجال وإلى إهمال جدا ليش اللي تون دم هذا ما هو أهم منها كبوليتيكا يبقى أنجب جابي هنا الرئيس لا جدا ليش اللي تون إهمال ما جدا ليش ممكن هاتم يعني أهم رتو أنجب جابي تون هذا ولا نعم هي يوم توصل له جدا ليش اللي تون هذا لمن تلك درجة على نوع من الناس بنصبوان سبحان الله وإلى إهمال ما هو أهم منها كبوليتيكا ما كسياسة من الدعوة إلى عبادة الله ببشي الناس من ملكها لبس ودملو دعوة عن داخل درجة يا درجة جدا ليش هذا الكلام يوم بدأ تبت إنه بالمرة هذا هو الواقع سبحان الله سبحانه وتعالى ببشي الناس من ملكها لبس ودملو تري لذي جدا ليش هذا درجة لما وانو الناس لا يلو أكل وانو بوليتيكا لو تبالت روتش هذا يهونال الله بوجهه من ملكه لبس ودملو ግምት እንዳተጠረጋለ ይልማል ለምን ዝቅተኛ ነው በእነሱ አለቃ ቁና በእነሱ መስፈሪያ ሲሰፈር ምንድነው الجزء الأهم አይደለም አይደለ ፍልስማለ أهم ሆኖ ላይ ስትገበገብ ለዚህኛው ከደለሽ ሊሆን ያደርጋል ማለት من الدعوة إلى عبادة الله ومحاربة شركنا مواقات قدلش اللي تنرجع أبرو كمشركو غارا قبر كم يعملكو غارا عبد الجيلاني يالا نور حسين يالا كم يجاجلو غارا أرى الله أن فراه كإسلام وطهر بلندات النجار يا درجال قدلش اللي تنرجع جلنا سات
አፍ ይለጎማል አፍ ይዘጋል ግን አንድ ነው በቃ خلاص እዛ ሄደን ተነሳቸው ርዕሶችም ቀለል ያሉ ርዕሶች ዝም ብለህ ብቻ እንድትነገር ያደርጋል ማለት ስለ ሶለቃው ስለ አንድነት የውሸት አንድነት ማለት ሱብሃንአላህ ውሎ የማያድር አንድነት ማለት ነው እንደዚህ ያሉ ርዕሶች አንስተህ ህዝቦችን አጃጅለህ እንድትመጣ ያደርጋል ለምን ኢህማል ግድለሽ እንድትሆን ያደርጋልና ሱብሃንአላህ ወሙሐረበት ሽርክን እንዳትዋጋ ይሄ ደግሞ አህም ነው አንገብጋቢ ርዕሱ ነው ያለ ማለት والبدع ومحاربة البدع بدعንም እንዳትዋጋ ያደርጋል ጸጥ እንድትል ያደርጋል ማለት ነው سبحان الله ومحاربة الشرك نعم والبدع شركنا بدعا እንዳትዋጋ ያደርጋል طيب ومن نشر جوانب الاسلام الاخرى አሁንም ዲናችን ላይ እስላም ላይ ሌሎች ጎናዊ ነገሮች አሉ እነኛንም ከማስፋፋት እንድትቆጠብ ግድለሽ እንድትሆን ያደርጋል ለምን ግብ ምን ጊዜ ማንኛው ላይ ነው ፖለቲካ ላይ ስለሆነ ለምን በጣም ዲናችን ላይ ያለው ዋና ነገር ነው ተብሎ ስለተነገረ ግልጽ ነው አይደል ጣማታ ግብ እዛ ላይ ነው ወደ አላህ ወብሽነት መመለክ አለበት የሚለው ጥሪ እንዳታደርግ ያደርጋል ሽርክን እንዳትዋጋ ያደርጋል ቢድዓ እንዳትዋጋ ያደርጋል እንዲሁም ዲናችን ላይ ሌሎች ጀዋኒቦች አሉ ሌሎች ርዕሶች ጎናዊ ነገሮች አሉ እነዛን እንዳታሳፋቸው ያደርጋል ለምን በዚህ ብቻ ትወጠራለህ በዚህ ብቻ ትወጠራለህና ማለት ولقد أدرك عقلاء المسلمين عموما بتقلوا بمسلموت عقلاوች ጤነኛ አእምሮ ያላቸው እነሱ በርግጥ ደርሰውበታል ولقد أدرك عقلاء المسلمين عموما አቀፍ በሆነ መልክ ሙስሊሞች ላይ ያሉ عقلاوች ጤነኛ አእምሮ ያላቸው ደርሰውበታል وبعض قادة هذا الاتجاه የዚህ አቅጣጫ አዝማሚያ نعم መሪዎች አለቃ የሆኑትን ከፊሎቹ ደርሰውበታል ይሄ ነገር አደጋ ያዘለ መሆኑን ከጊዜ በኋላ በርግገው ደርሰውበታል ወደ ስልጣን ብቻ ጥሪ ማድረግ በዚህ ላይ ብቻ መረባረብ ጉልበት ያለን ኃይል እዚህ ላይ ብቻ ማፍሰስ አደጋው ከባድ እንደሆነ ከነኚሁ ሰዎች እንዳለ አዝማሚያ ካላቸው ሰዎች ከጊዜ በኋላ ከፊሎቹ መጥፎ እንደሆነ ደርሰውበታል ራሳቸው አምነውበታል ማለት ነው ولقد أدرك عقلاء المسلمين عموما وبعض قادة هذا الاتجاه ما هي أزماميا لذا أزماميا مريون كفلوتو أزماميا لذا تلتعلين قب يلا كمان ولتوحيدنا استمروا الله وجينا تندملك هذا شركنا يواجو بدعنا يواجو طاف ماذا تقرأتاتو بذل أي بتشا يتجدد يقولون سويت مالنا كنسو كفلوتو اللي هو درسوا بتال باتكالي مسلمو عقلاء إنني أمر وعلاته ولقد أدرك عقلاء المسلمين عموما وبعض قادة هذا الاتجاه ما آل إليه أمر شباب هذا الاتجاه إيوه يزه أتأتشا دقافي ويمسكتا يونو وطاتو من لا يندرسها في الساميون ترسوا بتلك وطاتو ألاق باب كإسلام قال نقاش ودهونا أتأتشا إيتقوازا مهنون كذلك ولا درسوا بتلك ولقد أدرك عقلاء المسلمين عموما وبعض قادة هذا الاتجاه ما آل إليه ما علامات بمعنى ما صار إليه مال أمر شباب هذا الاتجاه ين أقطع يزوم يقوى وطاتوች ፍጻሜያቸው ምን ላይ እንደደረሰ ደርሰውበታል ከጊዜ በኋላ ሲያራግቡ ቆይተው መሪዎቻቸው ወደዚህ ጥሪ ያደረጉ ማለት ነው በሙሐደራም ይሁን በጽሁፍም ይሁን በምንም ነገር መጨረሻ እነሱ የተከተለ የሆነ ወጣት መጨረሻ ላይ ፍጻሜው ምን ላይ እንደደረሰ አደጋ መሆኑን ተረድተው ራሳቸው ፍሬን ይዘው ማለት ነው ፍሬን ይዘው ቆም ብለው ጉዳዩን አይተው ጥሩ አይደለም ይህ አካሄድ ብለው ራሳቸው እንደወቀሱ ማለት አታውቁታችኋል يعني ما علم بمعنى ما صار إليه أمر الشباب هذا الاتجاه إذا أقطع أزماميا يتكتل يهون وطات ፍጻሜያቸው ምን ላይ እንደደረሰ አድረከ ማለት ደርሰውበታል ነው ምን غلوين እሱ ምንድነው ወሰን ማለት ቢልህቲማሚ ትኩረት መስጠት ቢሲያሰት ፖለቲካ ላይ ማለት ፖለቲካ ያም ተነስቶ ነው ስለ ፖለቲካ ያም ተነስቶ ጧት ማታ የሚያብደው ፖለቲካ ነው ተመለከተ በቃ ጋዜጣ የሚያነበው ስለ ፖለቲካ ወሰለ ኢዕላም መደምጦ ስለ ፖለቲካ በቃ ለምን ዲላ ያለው ዋና አንገብጋቢ ነገር ነው ስለተባለ ትኩረቱ ላይ ስለሆነ غلو ድንበር አለ በቃ ማለት ስለ ተውሂድ ቢጠይቀው ዜሮ ነው ስለ ሽሩጡ ላ ኢላሃ ኢላላህ ቢጠይቀው ምንም የለም ነገር ግን ዓለም ላይ ምን ተከሰተ ቁጥር 1 ና ይፈተፈተላል ቁጥር ይፈተፈተላል ትኩረት ስትወጣ ጧት ማታ ስለሆነ ማለት ሱብሃንአላህ ተመለከ
طيب أضر هي دمو من النوع الجواتام يقول داي هنا بالعقيدة عقيدة يقول داي هنا وبالدعوة إلى الله ولا الله تقري ماذا الجواتام يقول داي هنا وبالشباب أنفسهم راساتهم وتافوتنا يقول داي هنا ماذا ولكن أدرك عقلاء المسلمين عموما وبعض كان في هذا الاتجاه ما آل إليه أمر شباب هذا الاتجاه من غلو بالاهتمام بالسياسة أضر أيضا سبحان الله الجواتام يقول داي هنا من هو غلو ماذا من غلوب بالاهتمام بالسياسة أضر جبتان يقول ده هنا بالعقيدة عقيدان يقول ده هنا وبالدعوة سبحان الله عقيدة كوين نومكو تنظروا نظيرون بك بتيكو ما ينقر النوم أبرام لك اللي هوني شلال لفطران سلة المثال اللي هوني شلال لجل من نرد اللي هوني شلال قب من اللي وطاته من لي ولا تكلمك وبالدعوة إلى الله سبحان الله ولا الله سر ما ذا يقول ده هنا وبالشباب أنفسهم مراساتهم وطاته يقدا يهون إلى راسه وطاطن يقدا يهون نكتفي بهذا المقدار هذا والله أعلم صلى الله وسلم على نبينا محمد